মাশাআল্লাহ, দুই ভাই একসাথে উমরা হজ পালন করতেছে। আল্লাহ তাদের মতো সবাইকেই উমরা হজ পালন করার তৌফিক দান করো, আমিন। لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك الملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك الملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك الملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك الملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك হে আল্লাহ, আপনি আমাদের প্রত্যেকেরই উমরা হজ করার তৌফিক দান করে দেন। ভিডিওটা আমরা আমিন। লাইক কমেন্ট শেয়ার করে দেই।